ماما. اري سنجو پٽ اچ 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 اچ. ڌيري ڌيري اهو مان سمجهي ويو آهيان سنڌي ٿي ڪري مان سنڌي ڇو نه ڳالهايان گهڙي گهڙي مان توهان جي مار ڇو کاوان سنڌي ٿي ڪري مان سنڌي ڇو نه ڳالهايان او ماما ري او ماما ري مان سمجهي ويو آهيان او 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 مون کي خوشي آ تون سمجهي ويو آهين دل کي سڪون مليو ري ڀاڻيجا ري ڀاڻيجا ري ڇل هر ڪوئي اهو سمجهي ڀاڻيجا ري ڀاڻيجا ري ڇل هر ڪوئي اهو سمجهي او واهه سنجو پٽ واهه ڏاڍي خوشي ٿي گهٽ ۾ گهٽ تون ته سمجهين. اري هي ٻار ڪير آ؟ هي منهنجي پاسي وارو آ ماما چئي پيو گهمائي اچ ته وٺي آيومانس. اچ اچ پٽ هليا اچ. تنهنجو نالو ڇا آهي؟ ميرا نام هيري هي. صفا ڇٽو. تون سنڌي آهين نه؟ ها. هي سنڌي آهي نه؟ ها ها ماما سنڌي آهي نه؟ اري هتي سنڌي ڳالهاء نه ته مار کائيندين. ماما اڄ ته مان سنڌي به ڳالهائي تڏهن به مون کي ماريو. هن هندي ڳالهائي هن کي ماريوس مون کي ڇو ٿا ماريو. هيڏي آء. وري ڇا ٿيو؟ هو ڪير آ؟ منهنجي پاسي وارو آ. تنهنجي پاسي وارو آ نه؟ ها منهنجي پاسي وارو آ. تو ڇا چيو؟ سنڌي ڳالهائڻ ۾ مان توهان جي مدد ڪندم. ته جڏهن تون پنهنجي پاسي واري کي نٿو سمجهائي سگهين ته ٻين کي ڇا سمجهائيندين؟ ۽ هتي اچڻ کان پهريون نه پيو چئي سگهين؟ هي ته ٻار آ، تون ته وڏو آن. ۽ چئي مان سمجهي ويو آهيان. ها ماما هاڻي مان صحيح ۾ سمجهي ويو آهيان. هاڻي سڀني کي مان سمجهائيندم ئي نه پر سڀني سان سنڌيء ۾ ڳالهائيندم جيئن هنن کي به سنڌي ڳالهائڻ جي عادت پوي. اچ پٽ تون سنڌي آهين نه؟ ها. ته اڳتي کان سنڌيء ۾ ڳالهائجين. ها ها. ٻڌاء تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو هيري آهي. اڳتي کان سنڌيء ۾ ڳالهائيندين نه؟ ها ها. شاباس. منهنجو نالو هيري آهي. مان سنڌيء ۾ ڳالهائيندم ۽ توهان به سنڌيء ۾ ڳالهايو. چوندا آهن ته ڪنهن کي گهڙيء گهڙيء هڪڙي ڳالهه چوڻ سان ان کي ان ڳالهه جي عادت پوندي آهي. ان ڪري اسان هر دفعي هڪڙي ئي ڳالهه دهرائيندا آهيون. ان ڪري اسان هر دفعي هڪڙو ئي آلاپ ڳائيندا آهيون. ۽ هر دفعي اسان صرف سنڌيت لاء ئي ڳالهائيندا آهيون. ڀلي ئي توهان کي اسان جون ڳالهيون سٺيون نه لڳن پر اسان کي وشواس آهي ته هڪ ڏينهن اسان جون اهي ڳالهيون ٻڌي ڪري توهان جي من ۾ به سنڌيت ۽ سنڌي ٻولي ضرور جاڳندي. جئي جهوليلال. جئي جهوليلال. جئي جهوليلال.